ابى اضربه. لا تضربه ولا تقرب له، لا يا علي، الصبر. إيه. الصبر، اذا الصبر. الصبر يبي صبر. الصبر يبي صبر. اصبر يا علي، يا علي شو عقل؟ وش قال لك يا ابراهيم؟ والله يقول مستانس في اجواء الطايف. اشعل المخ. الريا بعد حي. ابو سليمان، ابو سليمان، تعال تعال يا ابو سليمان، تعال، الله يبيض وجهك، والله ان جيتك هذه هي الكرامه، اي والله. كلكم ونعم الله بالجميع. يا بعد حي. ما يعلم به الا الله. الله يرحمه. ترى دائما اتابعكم. الله يعزك، الله يبيض وجهك، الله يبيض وجهك. هذه يربطه فوق ذا ولا عليه خلاف، ويا مليت منه يا جيت تسافر ما له محل اجدع. الله يعزك. بس عاد ما انا قارطه وهي هناك. بيض الله وجهك، هذا من طيبك جنب ابو عجيب ولا عليه. الله يعزك، الله يعزك، الله يبيض وجهك. الله يحفظك يا ابو سليمان، يا بعد حي، يا حلوكم يا القصيم، يا اهل القصيم، اي والله، الله يبيض وجيههم ويعافيهم. وهذا يقول بالطايف. طيب يمدح الرجال، يمدح يعني الدين. يعني كذا يبي يسوي يعني كذا. والله مستمتعين باجواء الطايف. اقول الظاهر لو وجهي مستشفى ان شاء الله يجيها في حايل. الضغط عندي ظهر 100 1000 1000 امي 1000 ما في ضغط، الله يهديك. السجاجين السجاجين اكسجين. ترى ينقص هنا. ما هو انا ما هو نقص اتسدل. شوف، ده واضح انه ناقص الاكسجين، مروع. أبداً.